نفر نو، خانم نو. خانم کنیت که بود، نفر کنیت که بود. خب نفر نو، ما از پیش نفر نو زندگی اومده دیگه. نه، تای مشکوک می‌زنی. خب، عزیزای دل. نه، نه، عزیزا شمو ده کمنت نشته کنید، میگه نفر نو، خانومی نو. نفر کونه و خانم کنیش کی بوده که ما خبر ندارم؟ نه، تو یگانه خانم خوشگل منی، خب؟ دل تی دو دانه باشه؟ تای مشکوک می‌زنی. تو خود عزیز خو لخم باغ میری؟ دوستا پرسان می‌کرد که ده ای چند دیر شما در کجا بودین، چرا ویدیو نمیشتین؟ ای که در کجا بودیم، مصروف چی کارا بودیم، کارایی بود که واجبتر از همه کارا بود. و خلاصه ای که بعضی چیزای جدید، تقریبا چیزای خوب بلده شما دره. دلم بود خسگیری کنم. درخت آم عزیزا و این اینج کسته کالاهای داماد روزک دم، چتلی، مرداری. لطفا، لطفا، آشپزخانه رو کردیم، دیگه که پاک، لطفا ننم پاک، چرا پاک کنم؟ من چرا؟ مگه ما پاک کنم، از پشت سر من که لطفا چی نو دخترای دیگه پس چتل منه. مگه والا دیگه دستی. سلام و عرض ادب خدمت همه شما خوبان. امیدوارم که هر جای که هستین خوب و خوش و سر حال باشید، ایام با کامشون باشه و بعد از خیلی مدت‌ها به یک ویدیوی تازه شما را خوش آمدید میگیم. دیگه باش حاجی خانم قد شما یک سلام دعا کنه. اره، سلام و مانده نشنی منم پاک شما خوارو و براروی گل را. امیدوار هستم در هر جای که هستین خوش باشین و موسخندی ده لبایشون باشه. خوش آمدین در امروز نو ویدیوی از مو. دوستا پرسان می‌کرد که ده ای چند دیر شما در کجا بودین، چرا ویدیو نمیشتین؟ ای که در کجا بودیم، مصروف چی کارا بودیم، کارایی بود که واجبتر از همه کارا بود. و خلاصه ای که بعضی چیزای جدید، تقریبا چیزای خوب بلده شما دره. تا آخر سی کنید، لایک و سبسکرایب و حمایت یادشیم نره. آره عزیزای دل، مو دمی چند روز که ویدیو نیشته بلده شما، مو بسیار یک کاری خوب مصروف بوده. کاری نیک. آره دیگه، دم کارهای خانه نو و زندگی نو مصروف بوده. باشم زی پس منظره هم یک نشو بدیم. غلماغال بابت آلودگی صدا پوزش عزیزا مو ده لب سرگی. دیگه مو لطفه امروز خواستی که امو بهانه که ما به خاطر از اون مصروف بودی، ویدیو نیشتی، امرای شما در ارتباط نبودیم، خواستیم همو مصروفیت‌ها و همو بهانه ها را بلده شما به تصویر بکشی، شما هم سیل کنید که ما چیکارا کردیم این مدت ها. عزیزای دل، دست خانه رفته. عزیزای دل، او اتاقی که روح الله بود، ده او کوست، مثل لیلیه وری بودک. یک دنه اتاق تا زمان که خود مجرد بود، امو بس بود. مگم بعد از اینکه عروسی کردیم، تقریبا خوب اتاق بود. بی‌کفان. یک ماه وری اونجا تیر کردیم. شما دیدین که ما جشن یک ماهگی عروسی خرم گرفتیم. بعد از او دیگه، اما دمو یک ماه که تیر کردیم، پشت خانه سوسو میگشتیم که اگر خانه پیدا کردیم. بسیار خانه قشنگ پیدا کردیم و همز کوچه‌ش هم نمایش روح الله بلدش نشون ده. خو عزیزای دل، قسمی که مینگرین ای کوچه از مایه. اینی دور نشو بده. ای که است، جایی است که سکیوریتیش است، فعلا نیه. و کوچه از ما بسیار کوچه آرام، بسیار کوچه قشنگ، فضایش محل چینایه، فضایش صافه. اینجا یک درخت آمه، بیا. دست نمی‌رسه. یعنی درخت چی کسته درخت؟ دلم بود خسگیری کنم. درخت آم عزیزا. دیگه خلاصه کوچه از مو خیلی کوچه خوبه. ای که کدام خانه را، کدام منزل گرفته، بریم نشان میدیم. عزیزای دل، این خانه ها تمامش خانه های مربوط چینایا میشه. محیط چینایا از نگاه سکیوریتی و امنیت خیلی بالایه، همه چیزایش خیلی بالایه، یعنی کیفیت محیط چیه، محیط زندگی کردنش خیلی آدم مزه میده دیگه. یعنی خانه های عزیزا. دوستای عزیز، شما حدس بزنید که امزی دو خانه کدامش از ما باشه؟ این یک سفید، یک آبیه، کدامش از ما عزیزا؟ میگه خانه هر جای خواستی بفهمی که افغانه در کجا زندگی، از پشت دروازه شی سر که چقدر چپلیه مینخشی. باز اینجا پشت دروازهش چپلی هم که نیه. اینی خانه که است سگ داره عزیزا. شو اول مو ترس خورده دیگه، بعد رقم غو زد. خانه از مو مدرن عزیزا، با کارت واز میشه. اینی هم کارت شی، کارد تا که نزنی دروازه واز نموشه. دندرن. مایک یاد مو رفته. خب دوستای عزیز، ده اینمی اولی مو کس اینی دو اتاق کرایه گرفته، اونو اتاق، اینمی دو اتاق که بلده شم نشان دادم، اینمی دو اتاق مربوط از ما موشه و ای جایش خیلی خوبه، امنیتش خیلی بالا، محیطش خیلی پاکه، جایش واقعا میارزه. او طرف. بفرمایید. دیگه عزیزای دل، اینی کس روی اولیشه. ای اگزیت، کلی اگزیت شی است، دروازه که واز کنیم بیرون بریم. و ای طرف شی هم اینجا موتور از ما ایستاده، موتور غریبانه. ای موتور خو بسیار دوست دارم، خیلی بیشتر رقم مثلا غمکش وری، خیلی خیلی بد. عزیزای دل، با نگاه آیسته آیسته. دوستای عزیز، باین دیگه شما رو در خانه نو مهمان کنیم امروز. شما باین تشریف برین قد از ما. خب عزیزای دل، ای دروازه اولیشه. خب ای را باز مو لطیفه جالی گرفته، به خاطر که اینجا خیلی پشه و چیزا داره، پشه داخل نیه. آره دیگه، باین داخل. دوستای عزیز، بسیار خوش آمدین به خانه جدید ما. دیگه اینی بعد از ایش کس کار لطیفه، یک لطیفه شیخ هم توضیح میدی. عزیزای دل، به نوبت از خود خو هم من موگم خوش آمدین ده خانه از ما. دیگه باین اینی سالون شه نشو بدی روح الله، خیلی خوبه. بعد معلوماتایش را آخر مو روح الله میشی بلده شم موگه که قیمت چند است، کجا پیدا کردی، تمامش بلده شم موگه. تو صدایت مایه؟ موگه چپلی لطیفه سی کو، خوبه. خو عزیزا، دیگه ای سالون و ای طرف دیگه آشپزخانه. خوبه، جای مو پراخ عزیزا. اونجا دیگه شمو شور خوردن انتنستی و ایشی میز غذاخوری دو نفره از ما و روح الله. سالون شم کتایه. بعد اینی حمام شیه، حمامش خیلی چیه، دلوازه دیگه، خلاصه کتایه. او پلاستیکای که جمع کدم، آشغالی مشغالی منش بیرم. حمام شم کلان هم ستره. و بعد دو اتاق داره عزیزا، یک اتاق شی مو اتاق خو جور کده و یک اتاق دیگهش را اتاق مخصوصی موسیقی روح الله. بیا اول اتاق موسیقی روح الله رو نشو بدیم، به خاطر از که اولیش نشو بدیم. خب، به خاطر از که روح الله خیلی در قسمت موسیقی خو حساسه، یک اتاق چقنه یا ریزه را بلده ازی ترتیب دیده عزیزا که خود شی ره بسونه. ای وسایل موسیقی شه. ای که اینا از کجا شده، یار مو ویدیو می‌گیری عزیزا. البته ایتر استه که تا هنوز نشر نکده، ولی می‌خوای قد شما شریک کنی. باز خوبیت دیگه شیه که پنجرش واز میشه، فضای آزاده، خیلی خوبه. و ای هم از کلکین شما مینگرین برو را عزیزا. خیلی فضای ای خانه خوبه دیگه. خلاصه ای از اتاق ریزه روح الله که شما مینگرین و فعلا هم آذان میده عزیزا، طبق معمول اندونزیا آذان میده. و این اینج کسته کالاهای داماد را اوزو کدم. باین عزیزای دل، باین ده اتاق دیگه از مو، اتاق دومی. ای نسبت به او اتاق دیگه کلانتره و AC هم داره، AC ش خودون مو خریده. باز خوبی دیگه شیه که پنجرش خیلی کلانه، آدم می‌تونه که مثلا روزانه واز بله پنجرش را، هوای بیرون بایه، هوای دمیش خانه می‌تونه برو بره، هوای خانه خلاصه میده میشه یا تبدیل میشه با فضای ازی. امی خانه که شیشش کته باشه، کمی دل آدم وازه، یک رقم خوش آدم میه. خلاصه ای که عزیزا، اینجا چوکی حاجی خانومه که اینجا ما درس میدیم. بعد البته اونجا میشیم، بس تخته خره، چون اتاق نمشه دیگه، تخته خره اینجی اشتم، آنلاین که درس میدیم از طریق ازی درس میدیم. اینی الماری رم خودون مو خریدی عزیزا ده اینجی، اینی رم خودون مو خریدی. ای که چند خریدی دیگه همیش روح الله معلومات میدیه دیگه. ای هم از دیگه اتاق از مو، ساد را اینی که خانه خوشبوی مونه. و از همه قشنگتر عکسی از ما و روح الله را ده اینجی زده عزیزا، نصب کده دیگه. ای بود از خانه، خیلی قشنگه. اینال تو از داخل برو بروش نشو بدی پیش خانه را که دوستا اونجا دل. اینجی که استه ما اینی چوله مایه که فعلا د بله شی گوخل اشتم خاک نشیه. اینی ظرفای خو را پوت کدم. آشپزخانه از ما خوبه، پنجره داره و اینی میز غذاخوری خو را اینمینجی اشته که نزدیک پنجره باشه. و ای که چند ویدیوی قشنگ از صبحانه یا از غذا خوردن خو ما ده اینجا می‌گیری، قد شما شریک مونیم عزیزا دیگه. باور شما میشه این همه چمدان از دو نفر باشه؟ اینا روح الله میگه همیش از لطیفه یه. بعد اینی یخچال هم مو نو خریدی، نه؟ عزیزا یخچال هم نو خریدی دیگه. ده هر اتاق خو. ایشی تحفه مامای مزیا بودک، دستشی درد نکنه. ایش تحفه آتیم بود، ایش تحفه مامایم بود. آره دیگه، مو ده هر اتاق خو، ده سالون، حتی ده حمام عزیزا یک سطل خوردی اشغالی اشته، به خاطر ازی که خانه کم منظم‌تر باشه. اینالی بچه حاجی را رایی نم ده برو، تو برو محیط برو نشو بدی. خب عزیزای دل، ای هم محیط بیرون شی. واقعا که یعنی درگه ره که واز بلی خیلی خوب شمال مایه، چون منزل بالا هواناکه دیگه. نو شوانه دو ساختمان خیلی خوبش معلوم میشه. لطفا نشو بدی دو ساختمان، خیلی یک منظره لوکس داره. اون آرزو دیگه اینجا اونو مسجده، اونو گنبد چیز آبی که هست مسجد اونجا دیگه. این کلا خانه که است از مردم چیناییه، خیلی مردم سوتره پاکه، محیط خیلی آرامه، خوش آدم دیگه. صبح من چی چپلی خو پای کو دیگه. این طرف شی که استه بدله کالایه، کالای خو بوشی اینجا وضو کنی. اون طرف از ما همسایه. آره، او طرف دیگه همسایه هسته. خوبی از مو همسایه که آردیم از کمپنی LG استفاده مونی. یخچال مو، AC مو کلا LG یه دیگه. واقعا جایش خیلی خوبه، این جای مو خیلی راحته، چون ده او اتاق که بوده، چی بوده، یک اتاق بود، اتاق لندگری بود دیگه. آره، اونجا دیگه اتاق ریزه بود. اینالی یعنی مو لطفه که اینجا ده، ای خیلی خوبه. خب دوستای عزیز، مو لطفه اول خانه دیگه پیدا کرده بودی که همون مسجد که در ویدیو پیشتر ما شما نشان دادیم، از مسجد کم پیشتر بوده اونجا. باز یک مقدار اتاق داشتک، یک ریزه سالن داشتک، باز یک حمام بود، آشپزخانه‌ش هم ریزه بود، جای ظرفشویی چیزا نبود نه. باز ما اورا قیمت شی قد آب برق 2 میلیون فاینل کدی، 19 لک راسته. ده 19 لک که ماهانه قد آب برق 19 لک شونه. 19 لک اندونزی دیگه. آره، که تقریبا 190 دلار استرالیایی میشه. باز اورا فاینل کدی و حاجی گفت که ما را خلاصه یک 5 لک روپیه شما بیعانه بدین و پیش پرداخت کن که ما مطمئن شیم که شما می‌گیرین ایره. باز لطفه ره ما اونجی شندم، تو بیشی اونجی، ما برم خانه پیسه بیرم دیگه. باز آمدم از موتور هم تیر شدم که پیش امزی اولی نشته یکی دسته واکن. اویش هم خواست فهمم کرایی دیگه. باز رفتم از خانه پیسه گرفتم، باز خسر مادر خو هم آوردم دیگه. از اونجی تیر شدی، همزونجی که تیر شدی گفتم اینی کراییه. باز رفت شانسی که حاجی رفته بود، دیر شد نه؟ لطفه گفت حاجی رفته. باز ما شاید میده خیر است، مخا خیر است. صبح شما یک دفعه میر چک کنی که میشه رقمه. اما دیگه تو خودی از دل ما بر شد. باز ای که استه قیمت شی بدون آب برق ماهانه 2 میلیونه دیگه. 1 میلیون دیپوزیت گرفته، هم پیش پرداخت شی دیگه. اینال ماه اول از ما که اینجا تا بال معلوم نیه که برق و آب از ما ماهانه چند میشه که قضیه بخی 3 میلیون شونه، 2.5 میلیون شونه، چقدر میشه دیگه. گوش باش که ماه آخر معلوم میشه چه رقم است نه. دیگه دوستای عزیز، بخشش باشه، ما خیلی بد رقم مریض بودم، یک هفته مریض بودم دیگه. تا به حال کم کم شیمایم، بینی مینیم گلوم ملوم کم ذره هنوز حال خوب نیه دیگه. شما کم کاسته شی را ببخشین. آره عزیزای دل، متاسفانه روح الله بعد از اینکه ویدیوی یک ماهی عروسی مو نشر کردیم، خیلی بد رقم زکام رسید. دی وقتا زکام هم زیاد است در جایی که ما هستیم. بعد از اینکه روح الله زکام رسید، باز مادرم زکام رسید و متاسفانه ما نتانستیم که ویدیو بگیریم. در این چند روز مصروف اول خو کوچکشی بود، نه؟ کشکشی بود. واقعا ای عزیزا نگینه، ما به خدا یعنی این 28 سال عمری ما تا حال زور کشکشی را ندیدم. صحیح، مثلا زمان که افغانستان یا پاکستان بودیم، کشکشی که دادیم، ریزه بودیم، ولی نموفهمیدیم زورشه، همه کار سر آبه مزیا بود. مگم آلی از وقتی خد بچه آلی زور شوش کده؟ عروسی کدم، زور کشکشی را ای عزیزا به خدا آمد و سخت بود. گرچند بیچاره هم تمام سختیش اینمی قد لاله گل جمع کده، چمدان و دیگه چیزا. مگم اینی مثلا خانه رو که جمع نه، که جمع جورش کنو، چمدانا رو و دیگه و دیگه جمع کو، کالا را، آشپزخانه را جور کو، کی حمام را، کی اتاق را، کی اتاق را، سالون را، خلاصه این یک رقم ما تا 2-3 روز بیخی یک رقم احساس خیلی زیاد خستگی می‌کردم، خسته بودم. باز روح الله هم دو وقتا زکام رسیدک، آبیم هم زکام رسیدک دیگه. دو وقتا هیچ نمشد ویدیو بلی، هر روز می‌گفتم خدایا ویدیو نیشتی، خدایا ویدیو نیشتی. خلاصه یکی از حساب بعد از او شکر الله روح الله یکم خوبتر شده، اینی خانه رم گرفتی، امو رقم که معلومات داد روح الله. ما شاوشی در خانه آجی بوده دیگه، گفتم روح الله رو، گفتم بیا، گفتم خدایا یه خانه نصیب از مو شنه که ده خیر از مو باشه، نه؟ باز خداییش صبا آمد یعنی می خانه رو گرفتی. شاو ده آجی نمبرش نشته بود، ده سیواکان کرایه، باز نمبرش هم نشته بود، ده آجی مسیج کردی، شاو عکساش کرد، عکسا یک رقم دیگه معلوم شد. باز روح الله گفتم بیا بری قبل از یک پیسه را او خاتوی دیگه رو بدی، امی خانه رو یک سیل کنی. باز آمد سیل کردی، اتفاقا خوش ما آمده. ای البته امو رقم که گفت بدون آو برق شی 2 میلیونه، ولی از همسایه پایینش که ما پرسان کردیم، یا گفته که مجموعاً امو مثلا 5 لک یا 3 لک، 4 لک آو برق شی ماهانه ما یک مثل امزو واری میشه دیگه، 2.5 میلیون. آره، در کل امو 2.5 میلیون میشه دیگه آو برق شی، همه چیز شی. چون همسایه پایین کس امو بیل برق شی که ما تا خودم تقریبا 3 لک و چندم ده بود دیگه، 1 لک روپیه بیل آو شم ده بود. خو امو 5 لک میشه ماهانه. آره، چون او هم از ما وری AC داشت، نه؟ آره. بعد از ذات شما فکر کن 2.5 میلیون ما اونج می‌دادی، یک اتاق ریزه اندازه نمزی بودک، یک کمک کچک بودش، یا 2.5 میلیون یک اتاق. مگم اینج ما 2.5 میلیون قد آو برق، یا دو اتاق، یک سالون، سمسه آشپزخانه. اونجا می هر دفعه که یگو خیل ده کار مشد دم یک ما عزیزا، ما که بور می‌کردم از یک کمر بور می‌کردم ده او کمر چیک می‌کردم، از او کمر بور می‌کردم ده ای کمر چیک می‌کردم. آخر ما مایک درم اینجا. او، مایک هسته؟ آره. ایدوش نکدم، سوری. دمزی اواخر ما لطفا یک رقم وضعیت شدد نه که ما چپلی می‌کنه، چپلی نو خریدن نمی‌تونستم که جای نبود. کم چپلی نو در کجا بیلم، نه؟ خیلی جای مقید شده بود. مزه نمی‌داد دیگه دم آخر. گفتی از سوی لطفه پندک برم که دونی چیک می‌کرد، از اونجا بالا دونی چیک می‌کرد. خیلی جای مقید بود. باز که ایر گرفته میدان فوتبال بری کلانه. آره. باز خیلی هزینه می‌شد تقریبا اما 8 میلیون که شد؟ 8 میلیون، تقریبا 8 میلیون. 800 دلار دیگه. آره، چون 3 میلیون فقط AC ما خریدی، 3 میلیون AC شد و مثلا الماری را خریدی، یخچال خریدی، ریزه پیزه مثلا. میز خریدی، میز خریدی، چوله خریدی. اجاق و چیزایش، خلاصه تقریبا 8 میلیون هزینه خورد، نه؟ خاطر از اینکه ریزه ریزه معلوم نمیشه که 1 لک، 2 لک مثلا که مصرف کنه معلوم نمیشه، اما آخر که حساب که تقریبا نزدیکای 8 میلیون شده. آره. اما 8 میلیون میارزه به خاطر که ما راحته. آرامش آدم، راحتی آدم. ما به خدا از اون چی که بود آشپزخانه شمومی بود، خو این لیلیه وری بود دیگه. خو آشپزخانه شمومی یک گال بود، ما اگر آشپزخانه شو پاک می‌کردم، اون نفرای دیگه که میمد وا پاک نمی‌کرد. چتلی، مرداری. لطفا هم آشپزخانه رو کردیم دیگه که پاک، لطفا نمی‌دونم پاک، چرا پاک کنم؟ من چرا؟ مگه ما پاک کنم، از پشت سر من که لطفا چی نو دخترای دیگه پس چتل منه. مگه والا دیگه دستی. از خو ایتو بود نه؟ خو ما دخ می‌کردم، ظرفای خو می‌شدم که پاک می‌کردم، خو دلم خوش کردم مثلا آشپزخانه پاک مومنه تا شو. سعی می‌کردم که دو تن دختر مجرد رو برای اسم بود، دو هم ما دیگ می‌کرد که پس که امو تو چتل پتل میشتک، مردار آدما بودن دیگه. خو خلاصه باز خدا را شکر که خانه رو پیدا کردیم. ده ای خانه عزیزا، مو اینزه تکیه هام جور کرده بلده سالون خو. البته بلده ایناش بلده خواوه که پر ندره، چی، فیته ندره، مگم برای سالون که جور کرده که میمانا ما فیته دره. باز اینزه تکیه های ریزم جور کرده بخششی. خلاصه ای که اتاق دیگه هم داشته ازی؟ داشتی، مگم او پشت دیگه بود، ولی همه از اینا تقریبا سالون را، امی فرش سالون را قد پرده، مثلا زیر اوچه را قد این، خلاصه تکیه ها رو کلا تقریبا یک رنگ کده دیگه. این رنگ سیمتریک ده، بس پرده ها رو سفید گرفته رفته. همه از رو ما نو خریده، هزینه زیاد شد، زیاد گشتی. به مو خاطر از کوچکشیش ویدیو نتنیستی بگیری، کار زیاد بود. نمی‌شد، مو لطفا تنها بودیم دیگه. هر دوم اکثر کار خانه مصروف بودیم، نمی‌شد که ای ویدیو بگیره یا ما ویدیو بگیرم. چون دو نفر بودیم واقعا نمی‌شد دیگه. گفت بیا خیر، اول ما خانه منظم شونه، خیر ویدیوش اگر نشد مشکل نیه، از جورش که مثلا منظم شد ویدیو می‌گیریم. عزیزای دل، یک گپ دیگه هم یادم نره که ویدیویی که روح الله می‌خواست، گفتم که خوش آمدید و دیگه چیزا کنه، در او اتاق روح الله چند دفعه خواست، ما گفتم نه، ای اتاق جایش نیه، جای از مو تنگ نمشه. در ای اتاق ویدیو گرفتیم، مگم هنوز ادیت نکردیم. آره. باز او را بعد از چند ویدیو بلدی شی در مرور زمان ادیت مونی، نشر مونی. و ای که اولین بار در ای اتاق بلدی روح الله مثلا چی آشپزی های یا هم رسم رواجایی که عروس انجام میده را تمام از ای اتاق، از ای خانه بلدی شی مو ویدیو می‌گیری، نشون میده. دیگه ازی بعد ویدیوهای از مو را از ای خانه نه تنها، از بیرون دیگه برنامه های قشنگ. مو روح الله تصمیم گرفته که برنامه جور کنی، تقسیم اوقات جور کنی، ورزش بوری، صبحکی دویش بوری و آوبازی، جیم اینا و در پالویش برنامه های با کیفیت و قشنگ برای شما جور کنیم. خب دوستای عزیز، اینی بود خانه نو از مو. خانه نو، زندگی نو. دیگه خانه نو، زندگی نو، نفر نو، خانم نو. خانم کنید که بود، نفر کنید که بود. نفر نو، ما از پیش نفر نو زندگی اومده دیگه. نه، تای مشکوک می‌زنی. خب، عزیزای دل. نه، نه، عزیزا شما ده کمنت نشته کنید، میگه نفر نو، خانومی نو. نفر کنه و خانم کنیش کی بوده که ما خبر ندارم؟ نه، تو یگانه خانم خوشگل منی، خب؟ دل تی دو دانه باشه؟ تای مشکوک می‌زنی. تو خود عزیز خو لخم باغ میری؟ عزیزم شوخی دیگه چیزا. عزیزای دل، شوخی مونی مو که یک لحظه شما ما خوش باشید. آوازم دیگر خمانه. این روح الله کس تازه 14 ساله شده، تازه جوان شده. خب دوستای عزیز، خلاصه دیگه اینی از خانه نو، زندگی نو بود دیگه. انشالله بعد از این منتظر ویدیوهای بعدی از ما باشین و جهان سپاس از یکایک شم که همیشه ما رو تشویق کردین، محبت دیدین، حمایت کردین. والا دو نفر هم سیل کردین، واقعا یعنی دم شم گرم. دقیقاً. واقعا همی که ما را بلد از ما وقت خو میلین، ما را حمایت کنین، جهان سپاس. هر جای که هستین خوش باشین، جور باشین، روز روزگار شم بخیر بگذره. مو و لطیفه شما را دوست داره دیگه. بلد از ما دعا کنین که در این خانه بلد از ما اتفاقات خوب بفته، خوش باشیم و کنار هم جور باشیم. انشالله. بگیم و بخندیم، همین. عزیزای دل، مو د دعای شما نیاز داره و دیگه امیدوار هستم که ای خانه قدم شی نیک شنه که د ای خانه خبرای خوب بشنویم که بخیر امی خانه باعث شنه که مو بخیر کشور سیوم بر ترانسفر شنی که از انتظاریم بخی خسته شده. دیگه یک روز د کشوری بری که دیگه کوچ‌کشی نباشه یا دیگه به اصطلاح استرس و دیگه چیزا نباشه، آدم د بلخانه از خود خرج کنه، مصرف کنه، کار کنه، زحمت بکشه دیگه. امیدوارم که شما ما را از دعای خو فراموش نکنین. منتظر ویدیوهای قشنگ دیگه از ما باشین دیگه. تا ویدیوی بعدی شما رو در خدا یکتا میلم. جور باشین، سوز بمونین، موسخندی د لبای شم باشه. بای بای. خداحافظ.